والصلاة والسلام على حبيبه ونجيبه وحقيقة نوره وباطن ظهوره، حبيبنا وطبيبنا أبي الزهراء محمد المصطفى۔ سارے صلوات پیغمبر اعظم۔ وآله الطيبين الطاهرين الشرفاء الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد، فقد قال الرسول الأعظم صلى الله عليه وآله وسلم: أيها الناس، إن أنفسكم مرهونة بأعمالكم، ففكوهم باستغفاركم. صلوات. اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ماہ رمضان اللہ دی خصوصی نعمت ہے۔ اے مہینہ آندا تاں ہر کہیں واسطے، ایندی عظمت ہی اپݨی جاہ تے، ہر مسلمان، ہر مکتبہ فکر دے لوگ ایندی عظمت بیان کریندن۔ لیکن زہرا دا عظیم بابا فرمیندے، حضور دے فرامین اچوں جیڑھی روشنی ملدی ہے، اے مہینہ جیہو جیہاں انعام علی دے غلام واسطے گھن آئے۔ بندہ مومن ہی ہووے، آل محمد دی محبت ہی دل اچ ہوویس تے ماہ رمضان ہی آ ونڄے تے وت او روزہ ہی رکھے۔ تہاکوں سردی ڈھیر لڳی ٻیٹھی ہے۔ او خطیب میں ہاں کوئی نہ جو تساں ایویں چپ کر تے سݨدے ویسو تے میں ولا ایویں تکھا تھیندا ویساں۔ تساں ڈھلے تھیوے تے میں ڈھلا تھیندا ویساں۔ ہاں، تھوڑا تھوڑا ایویں پتہ لڳے نا بھئی ٹھڈ کوئی ڈھیر تہاکوں نہیں پئی لڳدی۔ اے مہینہ تہاݙے کیتے انعام گھن تے آئے۔ پیغمبر فرمائے، پورا سال اچ جیڑھا مومن دا ضمیر، اوندا نفس، اوندا اپݨا کردار ایسا ہے جو انسان گناہیں دے وچ ویندے ڈھکیج۔ ان انفسکم، نبیاں دا سردار پیا فرمیندے، تہاݙے اپݨے ضمیر اور دل جکڑ چکن تہاݙے اپݨے گناہیں دے وچ۔ او جیڑھا گناہیں وچ جکڑیج ڳئے ہاوے نا اپݨے اعمال دی وجہ توں، مصطفیٰ فرمیندے، وت پچھوں تے نہ رہ ونڄائے، تہاکوں جو اللہ ماہ رمضان عنایت فرمائے، ایندے اتوں فائدہ اے اٹھاؤ جو اپݨے آپ کوں گناہیں توں چھڑوا گھنو۔ اے ہݨے مول صاحب کنوں سݨدے پئے ہاوے جو ایندے اچ ساہ گھنو تاں تسبیح لکھی۔ ایویں ہے نا، صرف ساہ تسبیح نہیں لکھیندی، او تاں ماشاءاللہ بڑی سوہݨی حدیث تہاکوں مولانا سݨیندے پئے ہن۔ اے نورانیت توں بھری ہوئی حدیث پئے سݨیندے ہن۔ تے ہیں ماہ مبارک رمضان اچ فرمائے، مومن کوں اللہ تحفہ کیا ݙتے، جیلے توں افطاری کریندی تے سحری کریندی، ٻئی دنیا پاݨی پیندی ہے۔ فرمائے، توں مومن جݙاں افطاری تے سحری دے ٹائم پاݨی پیندی، پنجواں امام آہدے صرف پاݨی نہیں ہوندا، ایویں سمجھ ساݙی ولا دے صدقے ہیں دنیا اچ آب کوثر پیا۔ اللہ اکبر۔ عام ݙینہاں اچ ہک کم کریسے نا، کہیں کوں صدقہ ݙتی، فرمائے مومن دا ہک دا 10 لکھیسی۔ یا ہک دا ہک لکھیسی، ٻئی دنیا دا ہک لکھیسی۔ ماہ رمضان اچ جݙاں توں اہل بیت دی محبت دل اچ رکھ کے تے کوئی نیکی انجام ݙیسیں، ہک نہیں، فرمائے 1,00,000 گنا ثواب ودھ۔ اللہ اکبر۔ اے ماہ مبارک رمضان اچ فرمائے، اے ماہ رمضان اچ اللہ دی رحمت دے دروازے کھلے ہوئے، گناہ معاف کرا، وے جتنی توں نیکی، آہدن نا جے سرائیکی اچ ساݙی اچ آہدن، وے لٹ لٹ گھن جتنی لٹ سڳدی۔ ایندے وچ تاں رحمت دے دروازے کھلے۔ شیطان ملعون ٻدھا ہوئے۔ ماہ رمضان اچ شیطان ٻدھا ہویا۔ بندے ولا سوال کریندن، مولوی صاحب، میکوں سݨدے ٻیٹھے ہو، کیمرے کنوں اوروں اوروں میکوں نظردے پن، پچھلے میکوں پتہ کائنی لڳدا، کوئی ٻیٹھو، کوئی الیسو تاں پتہ لڳسی جو ٻیٹھو۔ بندے آہدن، مولوی صاحب، تساں تاں آہدے ہو مولوی بھئی شیطان ٻدھا ہویا ہوندے تے گناہ کیوں تھی ویندن؟ اے قبلہ سے میرے قبلہ فرمیندے ہن، او آہدے ہن، توں لائق شاگرد ہیں، جیڑھا اوندا ݙتا ہویا سبق ہے، بھلدا نہیں۔ ایویں نا؟ ہاں، او تاں ٻدھا ہویا ہوندے۔ تے جیڑھا او سبق پہلے ݙتا، اساں بھلدے نہیں، ولا پورا سال او یاد رکھیندوں۔ ولا آہدوں سئیں شیطان خبیث ساکوں خراب کریندے۔ قرآن مجید دی ہک آیت ہے، جیڑھی آیت ݙسیندی ہے جو اتھاں مناظرہ تھیسی شیطان دا۔ میدان محشر اچ شیطان دا تے ہنہیں بندیاں دا جیڑھے ہوندے آکھے لڳ کے اللہ دی نافرمانی کریندن، انہاں دا مناظرہ تھیوݨا ہے، انہاں دی بحث تھیوݨی ہے۔ تے تھیسی کݙاں؟ فرمائے، قرآن دی آیت ہے، کہیں شاعر دا شعر نہیں۔ تے رمضان شریف تاں قرآن دی بہار ہے، تھوڑا جیہا قرآن پڑھوں چا۔ وقال الشیطان لما قضی الامر، قرآن پیا آہدے۔ جیڑھے فیصلہ تھی ویسی نا جو کئیں جنت ونڄݨے، کئیں جہنم ونڄݨے، کئیں کتھاں ونڄݨے، کئیں جہنم دے کیڑھے درجے اچ، اتھاں ہی درجے ہن۔ درجے ہن جہنم دے، درجے نہ ہووے نا تاں قرآن نہ آکھیا، ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ جیڑھا منافق ہوسی نا، درک اسفل، سب توں تلویں درجے اچ ہوسی، جتھاں بھا ہی ڈھیر ہوسی تے عذاب ہی ڈھیر ہوسی۔ فرمائے، لما قضی الامر، جیلے فیصلہ تھی ویسی، مقدر لکھیج ویسن، آرڈر تھی ویسی جو کہیں کوں جہنم اچ سٹݨے، کہیں کوں کتھاں بھیڄݨے، جیلے جہنم اچ ونڄ کھڑسن نا تے ولا ݙیکھسن شیطان کوں، تے او وی تاں اتھاں ہی ہووݨے تے بھرا تھی ویسن کٹھے۔ ولا شیطان دی ڳالھ منݨ آلے اتھائیں آکھسن، وے لعنتیا، نامرادا، برباد کیتی۔ خدا برباد کری، آپ ہی تھئی، ساکوں کیا نہیں۔ ہݨ موقع ملسی ٻولݨ دا۔ تے کجھ انہاں کوں آکھݨی تاں آکھ۔ ہݨ اتھائیں شیطان پیا آہدے، ہیں چودھری کوں، ملک کوں، خان کوں، مخدوم کوں، سردار کوں، جیڑھا اتھاں میݙا ٹور جمائی ودا، اتھاں شیطان نال لڑدا کھڑے۔ ہݨ بحث پئی تھیندی ہے تے بحث قرآن مجید پیا ݙسیندے۔ قرآن آہدے، وقال الشیطان لما قضی الامر، جب یہ فیصلہ ہو جائے گا، جب یہ جہنم میں چلے جائیں گے، یہ شیطان کو ملامت کریں گے، لعنت کریں گے، اونکوں طعنے ݙیسن تے شیطان ݙیکھسی، انہاں دے پاسے ݙیکھسی، آکھسی، ان اللہ قد وعدکم وعد الحق۔ اللہ تہاݙے نال ہک وعدہ کیتا ہا تے اوندا وعدہ ہا ہی سچا، تے پتہ ہی ہاوے جو او سچ آہدے، اوندا وعدہ حق ہے۔ ودعوتکم فاخلفتکم، میں ہی تہاکوں دعوت ݙتی ہئی، ایݙوں میں سݙیے، اوݙوں اللہ سݙیے، اوندا سݙݨ حق ہا، میݙا سݙݨ جھوٹ ہا۔ پتہ ہی ہاوے او رحمان پیا سݙیندے، اوہو سچ ہے، اے شیطان پیا سݙیندے، ایہو جھوٹ تے کوڑ ہے۔ اوئے اپݨے آپ کوں سیاݨے سݙݨ آلے، جیلے کہیں نال وپار کریندے آویں تاں سیاݨا آویں، حساب کریندا آویں تاں سیاݨا آویں، کتاب کریندا آویں تاں سیاݨا آویں، 10 روپے دا فائدہ ݙیکھیں ہا تاں سیاݨا آویں، سودا گھندیں سیاݨا آویں، کہیں کوں لٹیندیں سیاݨا آویں، چکر بازی اچ سیاݨا آویں، ووٹ ݙیوݨ اچ سیاݨا آویں، اپݨے کماں اچ تاں توں ہاویں سیاݨا، جیلے میں سݙیندا ہم، ہوں ویلے پاڳل تھی ویندا ہاویں۔ قرآن مجید پیا آہدے، شیطان آکھسی، اݙوں تہاکوں رحمان سݙیندا ہا، اللہ فرمیندا، ایں راہ تے چلسو تاں فائدہ تھیسی، ایں راہ تے اوسو تاں جنت بھیڄیساں، ایندے وچ اوسو تاں میݙی رحمت دے سائے تلے آ ویسو، ایں راہ تے چلسو تاں اے جیڑھے تہاکوں اہل بیت ایݙے عظیم بݨا تے میں اللہ ݙتن رہبر، اے ہنائیں دا رستہ ہے۔ تساں رحمان دی نہ منیندے ہاوے تے میݙے پاسے ٹر پوندے ہاوے۔ اوندا سچا وعدہ نبھے منیا، میݙا جھوٹا منیے وے۔ رحمان دی نہ من کے شیطان آکھسی، شیطان دی منی، لعنتی توں ہیں یا میں ہاں؟ سݨدے ٻیٹھو؟ اساں بھل پیوں بھئی جیویں علی پور گرمی ہے، اونویں بنے ونڄوں۔ تساں تاں چادراں موٹیاں پئی ٻیٹھو۔ میں تاں ایویں آیا بھئی اڳوں شاید کتھائیں پڑھنے سے، اوپن جا، ول اتھاں میکوں لڳدا پئے ٹھڈ کو علی پور کول ڈھیر ہے۔ تساں ڈھیر کٹھے تھئے ٻیٹھو، سی صرف سݨݨ والے کوں ہی لڳدا، پڑھݨ والے کوں لڳدے؟ ہاں، ہݨ کو الو ہیٹر تے تاں ٻل نہیں سڳدے، ایہو الیسو تاں کو اساں ہی پڑھ سڳدے۔ شیطان آکھسی رحمان دی نہیں منی۔ بڑے نعرے مریندا میں مومن ہاں، شیعہ، اہل بیت کوں منݨ والا، بڑا سیاݨا۔ تے منی شیطان دی، توں کیہاں مومن ہیں؟ ابلیس آہدا کھڑے، فلا تلوموني۔ او شیطان پیا آہدے، میں تیکوں دعوت ݙتی ہے، جلے میں تیکوں سݙیا، فاستجبتم، تساں میکوں جواب ݙتا۔ میں، ما كان لي عليكم بسلطان۔ اللہ دی عدالت وچ شیطان پیا آہدے، اوئے منہ نماݨے کرݨ والے، ابلیس کھڑا آہدے، او میکوں لعنتاں بھیڄݨ والے، او میکوں طعنے ݙیوݨ والے، ما كان لي عليكم من سلطان، میں کوئی تہاݙے واسطے فوجاں گھن آیا؟ اللہ اکبر۔ ابلیس آکھسی، میں کوئی تہاݙے سر تے، اپݨے لفظاں اچ میں آکھاں، ترجمہ کراں قرآن مجید دا، اگر ڈھالݨا چاہاں سمجھاوݨ کیتے، تاں او کیا آہدے؟ ما كان لي عليكم بسلطان، میں کوئی تہاݙے سر تے بندوق تاں نہ چائی کھڑا ہاں، میں کوئی فوج تاں نہ گھن امدا، میں تہاکوں سݙیندا ہاں، تساں آ ویندے ہاؤ، میں دعوت ݙیندا، تساں فاستجبتم، میری دعوت قبول کر گھندے ہاوے۔ ولا جو ٹر پوندے، فلا تلوموني، مجھے کیوں ملامت کر رہے ہو؟ ولوموا أنفسكم، اگر لعنت ملامت کرݨی ہے، اپݨے ضمیر تے کرو، میݙے تے کیوں کرو؟ تہاکوں تیݙا اللہ نہ آکھیا؟ سورہ یاسین کرے پڑھدے، ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان۔ اوئے آدم دا پترا، ألم أعهد إليكم، میرا پیغام تئیں تئیں اللہ آکھسی کوئی نہ آیا ہا، أن لا تعبدوا الشيطان، ایندی ڳالھ نہ منو، او تہاکوں برباد کریسی۔ اللہ آہدے میں اتنا ہی ݙسیا ہے، إنه لكم عدو مبين، یہ تمہارا کھلم کھلا دشمن ہے۔ تئیں آکھے کائنا، وت اوندی منیساں، اوندے پچھے ٹری۔ ایویں ہے یا نہیں؟ او عاشق مسکین صاحب پڑھدا رہندے، میکوں تاں بھل ڳئے نی امدا شعر، تے او پڑھدے شیطان دا جواب، بندے شکوہ کریسن تے او کیا آکھسی۔ اوندا مفہوم اے ہا بھئی پٹھے کم توں کریندا ہاویں تے لعنتاں میݙے تے وسدیاں۔ کھیر اچ پاݨی توں رلیندیں تے لعنت میݙے اتے تھی۔ اللہ اکبر۔ نامحرم دو توں ݙیہدیں، شیطان دی من گھندیں۔ ایہے طعنے تاں ابلیس کھڑا ݙیندے۔ ابلیس آہدے، تیکوں پتہ ہا، اڳوں اے تاں ݙیکھ آہدا پئے، شیطان تھی تے پیا آہدے، إن الله وعدكم، اللہ نے تمہیں وعدہ دیا، وعد الحق، اڳوں شیطان پیا آہدے تے اوندا وعدہ ہا ہی سچا، میݙا وعدہ جھوٹا، تیکوں پتہ، تیں اوندی نی منی تے میݙی من گھدی، توں شیطان دا بندہ بݨیں، رحمان دا نئیں بݨیا۔ تے اللہ یاسین اچ اے نی آکھیا جو شیطان دی نہ من، فرمائس، أن لا تعبدوا الشيطان، شیطان دی عبادت نہ کر، رحمان دی عبادت کر۔ ایویں یا نہیں؟ اے مجلس قرآن ݙسݨ واسطے، اے مجلس قرآن سݨاوݨ واسطے ہے۔ شرفائے منبر قرآن مجید سݨاوݨ تے اللہ دا پیغام ݙیوݨ واسطے، 14 تیکوں اللہ دا پیغام ݙیوݨ آئے۔ سمجھ آندی پئی ہے؟ منبر پل صراط ہے، اتھاں آ تے کرݨ والی ڳالھ جیڑھی منہ وچوں نکلدی ہے، او سوچ تے کرݨی ہوندی ہے۔ رات دے ایں ویلے جو کٹھے تھی تے گھریں کوں چھوڑ تے مومن اتھاں آئے ٻیٹھن، صرف چھٹیاں گھنݨ نہیں آئے ٻیٹھے جو پڑھݨ والا خطیب آوے، کوڑیاں تلی واٹویاں ڳالھیں سٹیندا، تیݙا ایمان خراب کریندا۔ ماہ رمضان اچ اگر نیکی 1,00,000 گنا ثواب زیادہ ہے تاں جرم وی 1,00,000 گنا زیادہ عذاب ہے۔ کیوں؟ اس واسطے جو پئے معصوم فرمائے، دعا منگی کر ماہ رمضان اچ، اللہم سلمنی لرمضان، میرا اللہ ایں ماہ رمضان دے برکات گھنݨ واسطے میکوں سلامت رکھ۔ اڳوں آکھ، اللہم سلم رمضان لی، میرا اللہ، میکوں رمضان شریف واسطے سلامت رکھ تے ہیں ماہ رمضان کوں میں کنوں سلامت رکھ۔ فرمائے، مومن دعا منگدا رہے جو میرا اللہ، ہیں ماہ رمضان کوں میرے توں بچا گھن۔ بندے سوال کیتے، سرکار، اے کیہو جئی دعا ہے جو میرا اللہ ماہ رمضان کوں میرے توں بچا لے؟ اے کیویں؟ میں کیا آکھ سڳداں؟ فرمائے، دعا منگی کر جو میرا اللہ، ایہو رمضان شریف کتھائیں میرے ہتھوں ایندی توہین نہ تھی ونڄے، اے ماہ رمضان میرے ہتھوں پامال نہ تھی ونڄے۔ مولا، میرے کولوں پامال کیویں تھی سڳدے؟ فرمائے، پامال ݙو چیزاں ہن، ہک ہے روزہ نہ رکھݨا، کوئی بیماری دی وجہ توں نہیں رکھ سڳدا، کہیں مشکل دی وجہ توں نہیں رکھ سڳدا، کہیں پریشانی دی وجہ توں نہیں رکھ سڳدا، کہیں کوں ڈاکٹر منع کیتے، اے تاں روزہ نہیں رکھ سڳدا۔ اور روزہ نہیں رکھ سڳیا تاں اے تاں ہے مجبوری۔ اڳوں کیا ہے؟ چوک اچ کھاندا کھڑے، روڈ تے کھاندا کھڑے، لوکیں دے سامݨے کھاندا پیندا ودے، ماہ رمضان اچ گالی گلوچ کریندے، خرافات بکدے، کہیں نال بدتمیزی کریندے، بزرگ دی توہین کریندے۔ فرمیندے، ہک روزہ نہیں بھی رکھیا، او مجبوری ہے یا ڄاݨ تے، او الگ گناہ، اتوں اے ݙوجھا گناہ کر تے ماہ رمضان دی توہین کیتی۔ چوک اچ کھڑ تے، صلوات پڑھو بلند آواز نال۔ چوک اچ کھڑے، وائیاں اچ ودے، دیرے تے ٻیٹھے، گھر اچ ٻیٹھے، اونکوں ڳالھ، اونکوں گلوچ، اوندی توہین، اونکوں مندا۔ یا اے منبر تے آ ڳئے، آ تے تلی واٹویاں ڳالھیں، ماہ رمضان اچ کوڑ، وے ہک دفعہ جیڑھا کوڑ مارے، جیڑھے پڑھدن، سید آہدے تے کربلا اچ امام آکھے تے معصوم آکھے، پورا سال جیڑھا اتھاں آمدے، ہݨ اکثر جیڑھے پڑھݨ والے آمدن، او دین ݙیوݨ نہیں آندے، تیݙا دین گھنݨ آمدن۔ میکوں نہیں پتہ تساں کیا سݨدو تے کیویں سݨدو تے کیا تہاݙے مزاج ہن۔ میں تہاݙے مزاج تے طبیعتیں کیتے پڑھݨ نہیں آیا، ڳالھ اوہا کرنی ہے، کہیں کوں چنڳی لڳے تے بھاویں اوکر نہ لڳے۔ اتھاں جیڑھا آمدے، او ایمان گھنݨ آمدے۔ تے ماہ رمضان اچ تاں زیادہ ذمہ داری ہے۔ جیڑھا روزے دی حالت اچ کھڑے آہدا جو امام آکھے تے معصوم آکھے۔ اڳے مفتی فتوے ݙیندا، ذاکر ذکر کریندا، خطیب تقریر کریندا ہا، ڈاکٹر نسخہ لکھدا ہا، وکیل وکالت کریندا ہا۔ ہݨ کم رل مل ڳئے۔ ایویں ہے نا؟ ہݨ ذاکر کوں پڑھݨ والا آوے، اللہ اوندی حیاتی کرے، تاں میں ݙٹھے ہݨ اکثر ذاکر فتوے ݙیوݨ پئے ڳئے تے اکثر مفتی ذاکری کرݨ پئے ڳئے۔ ایویں نا؟ کم پٹھا سدھا تھی ڳئے، جیندی جو مرضی ہے، اوں آ تے جو مرضی آہے۔ اونکوں پتہ ہے میݙے سامݨے جیڑھے ٻیٹھن تھے، اے جو سفید پاݨی دے گھڑے ہن، جیڑھا رنگ سٹیساں قبول ہے۔ ایویں ہے نا؟ او تہاکوں سمجھی کھڑن چٹا پاݨی، خالی پاݨی، پاݨی دا ٹب پیا ہووے نا، تاں تساں جیڑھا رنگ رتا سٹیسو تاں رتا تھی ویسی، نیلا سٹیسو تاں نیلا تھی ویسی۔ ایویں ہے نا؟ او تہاکوں پاݨی دے گھڑے سمجھی کھڑن ہݨ، وی جیڑھا رنگ ݙیسو قبول ہے۔ او اتھائیں جو ہے، اوں جو وا ہے، کہیں آکھے جمعہ کائنی تاں تیں آکھے سبحان اللہ، کہیں آکھے نماز کائنی تاں تیں آکھے سبحان اللہ۔ ہݨ ہک بے دین ہے، اوں آکھے جو نور جہاں اللہ دی نعمت ہے، تیں آکھے سبحان اللہ۔ ایویں ہے نا جو میں کلپ ݙیکھ کے تے ݙٹھا تساں ہی ہوسی۔ اوہی مولا دا ذاکر ہے، او لکھ لعنت ہے اوندے منہ تے کیہاں ذاکر ہے۔ او یزید دا ذاکر تاں ہو سڳدے، حسین دا نہیں ہو سڳدا۔ کیویں ہو سڳدے؟ کہیں گویا دی تعریف کرے، منبر حسین تے کھڑ تے ننگے الفاظ ہے۔ تے اڳوں مومن کوں پیا آہدے، توں ہوندی جیڑھا نماز کیتے آہدے، جیڑھا عبادت کیتے، اہل علم آہدے، اوندے کیتے۔ اے چنڳا سوہݨا جواب ݙتے ساݙے مولانا پیر اظہر شیرازی صاحب، اللہ اوندی حیاتی کرے۔ جواب او کافی ݙتے۔ آ ولا کئی ہونکوں پئے ڳن، سئیں ذاکر دی توہین تے۔ او بدبختا، او منبر حسین تے کھڑ تے حسین دے ہی ذکر دی توہین کرݨا کھڑے تے او مول صاحب ڳالھ چا کیتی تے ذاکر دی توہین۔ او کیہا ذاکر ہے؟ ذاکر ہوندے جیڑھا ذکر سݨاوے تے ذکر اچ شرافت تے دیانت ہوندی ہے، بدمعاشی ذکر نہیں ہوندا۔ ایویں ہے نا؟ او کیوں؟ اس واسطے جو انہیں کوں بھروسہ اتنا ہے۔ تہاݙے صبر تے انہیں کوں ایݙا اعتماد ہے جو آکھسوں، اے اڳوں ایویں کتھے کتھے پیراں دے جیویں مینہ پاݨی پیتے تے پھوکی پئی ہووے تے بے ہوش ہووے۔ واہ، ہوش جو ہے تے اللہ عقل ݙتے، اے شعور کس واسطے ݙتے؟ جو توں مجلس اچ جیڑھی شے کوئی پڑھی ویندے تے سݨی ویندی۔ او جیڑھے اتھاں اڳوں ٻیٹھن تے انہاں کوں اے ہوش کائنی، او ہوندے سامݨے ہی واہ واہ گھتی پن وے۔ میں تے ہی شے تے حیران ہاں جو جیڑھے اڳوں سݨدے ٻیٹھن، انہاں کوں اے نہیں، او بے دینا، اے کیڑھی، اے قرآن سݨاوݨ دی جا ہے، اے دین ݙساوݨ دی جا ہے۔ ایویں ہے۔ تے لہذا ماہ رمضان اچ کم از کم سوچ تے سݨو۔ اتھاں اے نہیں، ماہ رمضان اچ اللہ تیکوں اتنا تحفہ ݙتے، اتنی عنایت کیتی ہے، فرمائے، پیغمبر اعظم فرمائے، میری امت جݙاں آل محمد دی محبت دل اچ رکھ کے تے روزہ رکھی ودی ہووے، انہیں کوں آکھ اللہ پیا فرمیندے، جلے توں اے حدیث دے لفظ ہے نا، ماہ رمضان منہ خشک ہوندے نا، تے نال والے بندے کوں بو آمدی ہے، ہوا آمدی ہے۔ اللہ فرمائے، نال والے تیرے کوں ہوا آمدی ہے۔ اے وخلوف افواہہم عند اللہ اطیب من ریح المسک۔ اللہ فرمیندے، میں خدا دے نزدیک تیرے منہ دی جیڑھی روزے والی ہوا ہے، کائنات دیاں ساریاں خوشبوآں ہک پاسے تے اے ہک پاسے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ بلند صلوات۔ سمجھ آندی پئی ہے؟ یا آکھسو کہ ہݨ کوں سردی لتھی ہے، اے ڳالھیں سݨدے۔ تے قرآن مجید دی بہار ہے، ہیندے وچ تساں ہک آیت قرآن دی پڑھسو، ہک آیت۔ فرمائے، ہک آیت پڑھو، ختم قرآن دا ثواب ہے۔ سب توں چھوٹی آیت سورہ یاسین دی مدہامتان، ݙو لفظ ہن۔ مدہامتان، ݙو لفظ ہن۔ اگر تیرے ہتھ اچ تسبیح ہووے تے توں یا مدہامتان، مدہامتان پڑھدا رہے، 100 دانہ پورا، 100 ختم قرآن تھی۔ او بسم اللہ الرحمن الرحیم تاں سارے کوں آمدی ہے نا۔ اے بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، ہیندی تسبیح پڑھدا رہے۔ قرآن مجید کوں کھول، اوندی تلاوت کر، باوضو تھی تے قرآن پڑھیا ہویا کہیں وی، ہر آیت دے اتے ایویں انگشت شہادت پھریندا ونڄ تے بسم اللہ الرحمن الرحیم پڑھدا ونڄ، ہے ختم قرآن دا ثواب تھی۔ اس وچ دعا قبول تھیندی ہے۔ اے مومن دی دعا رد نہیں تھیندی۔ اے افطاری دے جو ثواب پیا سݨدا آویں۔ جابر بن عبداللہ انصاری، ہک افطاری دا واقعہ سݨاواں جو۔ اے جابر تے اوندی بیوی ٻیٹھے تے جابر بیوی کوں آہدے، آپس وچ صلاح کیتے نے۔ خندق کھٹیندی پئی ہے، گرمی ݙاڈھی ہے، نبیاں دا سردار خندق پیا کھٹویندے، سرکار کوں اڄ افطاری تے دعوت ݙیوں نا۔ اوں آکھیا، ہیں توں ٻیا کیڑھی چنڳی ڳالھ ہے۔ اوں ولا پچھدے، بیوی کنوں پچھیس، گھر اچ ہے چوکھا سامان افطاری دا؟ اوں آکھیا، ہک صاع گندم ہے، 3، 3.5 سیر، تے ہک ٻکرا ہے۔ اونکوں آہدے، ٹھیک ہے، توں اے داݨے پیہ نا، ٻکرا ذبح کیتس۔ اونکوں آہدے، توں افطاری تیار کر تے میں سرکار کوں دعوت ݙیندی ہاں۔ جیلے آئے تو گرمی ݙاڈھی آئی تے دھپ دی وجہ توں پیغمبر اعظم کوں سݨدے ٻیٹھو۔ سرکار ایویں چادر کیتی ہوئی ہے، تمازت آفتاب توں، آفتاب دی گرمی توں بچݨ کیتے ستے پن تے ہیں آ تے پیر گھٹین۔ حضور دی جو اکھ کھلی ہے، کون ہے؟ پتہ تاں ہانے پیا۔ سائیں جابر ہاں، کیویں آئیں؟ سرکار افطاری دی دعوت ݙیوݨی ہے، قبول فرمیسو؟ ایویں چہرے توں نقاب ہٹا کے، او چادر ہٹا کے فرمیندے، جابر، میں اڄ تئیں کݙہیں کہیں مومن دی دعوت رد کیتی ہے؟ نعرہ سرکار، ہک ٻکرا ہے، 3.25 سیر داݨے۔ رحمت چھولے چئیے تے سرکار اٹھن، 1000 بندہ پیا کھٹیندا خندق۔ نبی اعظم فرمائے، او مارکا، میرے جابر دی دعوت ہے افطاری دی، تساں سارے نکلݨے۔ تساں تاں کہ سبحان اللہ، تاں اونکوں پتہ ہے جیندے گھر 3.25 سیر داݨے ہن تے ہک ٻکرا۔ ہݨ اے وے گھر دو ٹرے، ونڄ جابر تیاری کر، اساں آمدے پیوں۔ اے ہݨ ایویں ٹردے ہک قدم اڳوں تے، کئی کئی قدم پچھوں تے۔ اے کیا تھی ڳئے؟ گھر جیلے آئے، خوش کیا ہن۔ دروازے کنوں ایویں اندر داخل تھئے نا تے بیوی ایندی ݙٹھے چہرہ، جابر، سائیں دعوت قبول نہیں کیتی؟ آہدے دعوت تاں قبول کر گھدے۔ اوں آکھے جو سرکار دعوت قبول کیتی، او تاں مسکریندا آوے ہا، کھلدا ولے ہا، خوش ولے ہا، اے تاں کہ ٻوتھی سکی ہوئی، پریشان حال ہئی، متھے تے پسینے ہن، اوکوں ݙیکھ تے خیر ہووی، دعوت تاں کر آیا۔ 1000 بندہ پیا کھٹیندا خندق تے سائیں اٹھی تے ساریاں کوں آکھے، میرے جابر دی دعوت ہے، تساں سارے جلݨے۔ ایں گھر دے وچ جاہ کری، اے جیڑھا گھر ہے، مختصر جئی ڈیوڑی ہے، صحن ہے کائنا ہے، 3.25 سیر داݨا، ہک ٻکرا، ٻلہیساں کتھاں، کھویساں کتھوں؟ سمجھدے بیٹھے ہو؟ افطاری دی دعوت ݙے تے آئے، جیلے سرکار آئے نا، 1000 بندہ نال۔ اچھا، ایندی بیوی ہئی عورت مگر ہئی دانا۔ تے عقل ایہو جئی شے نہیں جیڑھی ہر کہیں کنے ہووے۔ ایویں نا؟ اوں پچھیو کہ اچھا جابر، توں جو پریشان تھئیں جو 1000 بندہ پیا آمدے، حضور کوں ݙسیا ہاوی جو سرکار میرا مال چوکھا ہے؟ اوں آکھیا ݙسیا ہم، 3.25 سیر گندم ہے تے ہک ٻکرا ہے۔ اوں آکھیا جے ݙسیا ہاوی تاں وت تیکوں پریشان تھیوݨ دی لوڑ کئی ہے، سرکار ڄاݨے تے لنگر ڄاݨے۔ جیلے نبیاں دی رحمت آئے نا، جابر اپݨا گھر ݙکھا۔ جیلے گھر ݙکھائے، سرکار ہن صحن دے ادھ اچ کھڑے، سڄے کھٻے اڳے پچھے اشارہ کیتے، صحن وسیع تھی ڳئے۔ جابر سالن بݨ ڳئے، جی سرکار اتے کپڑا ݙے ݙیو۔ اٹا ڳنیج ڳئے، جی سرکار اتے کپڑا ݙے ݙیو۔ بیوی کوں آکھ تازی روٹی لا تے میں محمد دے ہتھ اچ ݙے۔ اے جابر، میرے ویر وزیر علی ولی کوں سݙ، جیڑھا کائنات دا امیر علی ہے نا، یا علی سالن تیں تقسیم کرݨے۔ ہک ہک کاسے سالن پیندا، اتے دستی رکھیندا، تے ٻوٹی ہر کاسے اچ پاوݨی ہے۔ تے او وی دستی۔ ایں رکھیندا، جیلے کھاݨا ملدا ملدا 1000 بندے کھا گھدے، کھاݨا کھویج ڳیا، لوگ اٹھی ڳئے، جابر ݙیکھ ہاں سالن، سرکار تاں سالن ہی اونویں لاتھے، اٹا ہی اونویں لاتھے۔ ایں حیران تھیوݨ پئے ڳئے، تے میں آہدا حیران تھیوݨ دی کیڑھی لوڑ ہے؟ او سݨدے پیو، اتھاں حیران تے پریشان تھیوݨ دی کیڑھی لوڑ ہے؟ توں آپ ݙسا، او رات دے ایں ویلے ٻہہ کے افطاری دا واقعہ سݨݨ والا شریف مومن، جتھاں روٹی نبی ݙیوے، سالن علی ݙیوے، تے برکت او ذات جلی ݙیوے۔ فرمیندے میرے ناں تے توں انفاق کر، وانفقوا فی سبیل اللہ، جݙاں اللہ دے راہ اچ کھویسیں۔ زکوٰۃ دا معنی کیا ہے؟ زکوٰۃ دا معنی ہے تزکیہ، تزکیہ دا معنی صفائی ہوندے، نمو ہوندے، اضافہ، برکت، ودھݨا۔ اللہ آہدے میرے ناں تے ہک ݙے، ست ݙیساں، 70 ݙیساں، 700 ݙیساں، 70,000 ݙیساں۔ ہاں، جیڑھا رزق کوئی مہمان گزردے ہوئے کہیں کوں، مختصر توں مختصر توں پاݨی نال وی کہیں کوں اگر افطاری کریسیں، اللہ آہدے تیرا رزق میں ودھا ݙیساں، ایں ماہ رمضان کوں ضائع نہ کر۔ من ادرک والدیہ، معصوم فرمائے جو جیندے والدین جیندے ہن، اللہ دا نبی آہدے، میں حیران ہاں، اوندے پیو ماء جیندے ہن تے رمضان شریف وچ گناہ نہ بخشوا سڳے۔ محمد مصطفیٰ دا ناں آوے تے درود پڑھ تے گناہ نہ بخشوا سڳے، بلند تر صلوات۔ اتنا بڑا تحفہ تہاکوں اللہ ݙتے، اتنا وݙا تحفہ اللہ ݙتے، ایندے وچ گناہ اپݨے معاف کرا، قرآن دی تلاوت کر، قرآن دا ترجمہ پڑھا، مرحومین تے فاتحہ پڑھ، مرحومین دی بخشش دا اہتمام کر۔ جیلے گھر اچ افطاری واسطے ٻہندو، صرف افطاری کھا نہ چھوڑی کرو، دعا منگی کرو۔ اوویں ہی عادت بݨاؤ، جݙاں بندہ کھاݨا کھاوے، آپ کھاؤ یا کہیں دے گھر کھاؤ، جݙاں دسترخوان تے ونڄ تے ٻہندو، کھاݨا ختم تھیندے، ہوں دوران جݙاں رزق دی وسعت واسطے دعا منگدو، اللہ رد نہیں کریندا۔ کہیں کتے دعوت تے ڳئے ٻیٹھو کہیں دے گھر، اوں جیڑھے تہاکوں میزبان کھاݨا کھوائے، اوندے واسطے دعا منگو رزق دی، اوندا رزق وسیع تھیسی۔ ہیں دعا منگو، جتنی دیر کھاݨا کھمدو، اللہ او ٹائم زندگی اچ نہیں شمار کریندا۔ چھوٹیاں چھوٹیاں شئیں تہاکوں بݨا بݨا تے ݙتیس بخشش واسطے۔ توں کیا سمجھدیں عبادت دا معنی صرف مصلے تے ٻہݨا ہے؟ فرمائے خلوص دل ہووے، اللہ دی رضا شامل ہووے، رستے چوں گزردے ہوئے حیوان کوں ٻدھا ہویا ݙٹھی تے کوئی مالک کوئی نہیں تے تیں اوکوں پاݨی چا پلائے، ہیندے اتے ہی تیݙے اتے جنت واجب تھی سڳدی ہے۔ ہاں، رستے اچ کوئی شے پئی ہے تیں ہٹائے، کوئی ڈھے نہ پووے۔ لوگیں دی آسانی پیدا کر، رستے کوں صاف رکھ۔ رستے اچ اساں کیا کیتا، گھر دی ساری حویلی دا گند میل تے ٻاہروں چا ہٹیا۔ ایویں نا، پاݨی ٹکی کھڑے، رستے اچ پاݨی وہی کھڑے، نہیں، لوگیں دے چھوٹے چھوٹے چیزاں دا خیال رکھو۔ تو عبادت فقط نماز روزے کوں سمجھدیں تے باقی کہیں دی توہین کوں گناہ ہی نہیں سمجھدا۔ فرمائے عبادت، کئی بندے اتھاں ہوسن جیڑھے رکے کھڑے ہوسن، پکڑے کھڑے ہوسن۔ میرا اللہ، میں نمازاں ہی ساریاں پڑھین، میں واجبات ہی سارے ادا کیتے نا، چھا کیتے نہیں کہیں مومن، فلاں جا تے فلاں دا دل ݙکھایا ہوی، فلاں جا تے فلاں دی غیبت کیتی ہوی، اتھاں پیو ماں دی توہین کیتی ہوی۔ دعا قبول نہیں تھیندی۔ تے میں آہدا رہندا، میری مجلس ہووے تے پیر فقیر دا ذکر نہ ہووے۔ ہے پیریں تے فقیریں تے ونڄ تے درخت تے دھاڳے نہ ٻدھ۔ فرمائے نماز پڑھ، نماز، واجب نماز جݙاں ختم تھیوے، واجب نماز دا اختتام، ابتدا اللہ توں ہووے، اختتام اللہ توں ہووے۔ ابتدا کریندیں اللہ اکبر آہدیں، جݙاں نماز مکے، سلام پڑھدیں، تے ولا کیا آہدیں؟ ولا آہدیں نا ترے دفعہ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ ایہو جیلے نماز تیݙی ختم تھیندی ہے، بغیر کوئی ڳل کیتے ہک دفعہ آکھ لا الہ الا اللہ، ہݨ جیڑھی نہ دعا منگسیں اللہ رد نہ کریسی۔ لیکن نماز پڑھ تے، روزہ رکھ تے، واجبات دا دھیان رکھ تے، ماہ رمضان دا احترام کر کے، جھوٹے تے کہیں بے دین دی مجلس اچ ٻہہ تے ہوندی غلط ڳل دی تائید نہ کر۔ او جیڑھا غلط ڳال کھڑا کریندے تے امام نال منسوب جھوٹ کھڑا کریندے، او اپݨا روزہ تباہ کیتس، خیر ایہو جے تے رکھیندے گری تے تباہ کیا تھیوݨا ہے۔ ایݙے حوصلے ودھ ڳئن لوگیں دے بے دینی واسطے، ایݙے حوصلے ودھ ڳئن، اڳے لوگ ݙردے ہن۔ ݙردے ہن ڳل کریندے۔ ہݨ حکومت دے خلاف پتہ ہے جو چاہندے پولیس چا گھندی ہے، حکومت دے خلاف نہ الیسی، فوج دے خلاف نہ الیسی، کہیں قانونی ادارے دے خلاف نہ الیسی، کیوں جو ݙنڈا بھاری ہے انہاں دا، ایویں نہ ݙانگ بھاری ہے، تے اتھاں جیڑھا ہے اوندی جو مرضی ہے او آکھ چھوڑی۔ ایویں ہے یا نہیں؟ ہݨ جیڑھا بے دین جو آمدے، ہک ٻیا بے دین پیا پڑھدے، اونکوں پتہ ہے جو لوگ لڑسن یا رکیسن یا کوئی کیس کر ݙیسی، او ولا پیا آہدے لائیو کوں بند کر۔ ایویں ہے نا، موبائل تاں تہاݙے ہتھیں اچ ہن، لائیو بند کر۔ اونکوں آکھ وے بدبختا، اے تاں آل محمد دا ایݙا سوہݨا مذہب ہے، ایندے پیغام اچ اتنی طاقت اور وزن ہے، ہتھوں تاں اساں آہدوں کیمرے سڑن تے دنیا کوں پتہ لڳے جو ایں مذہب دا پیغام کیا ہے، تے توں کیمرے بند کھڑا کریندیں۔ بند کراون او جنہیں چوریں دا ذکر کرݨا ہووے، جنہیں علی دا ذکر کرݨے، او کیمرے کیوں بند کراون؟ جنہیں قرآن سݨاوݨے، جنہیں دین ݙساوݨے، جنہیں جعفر صادق دا مکتب و مذہب ݙساوݨے، انہیں کوں لوڑ ہے کیمرے بند کراوݨ دی؟ اے کیمرے بند کریندن جنہیں کوں اپݨے پیشواویں دا ذکر کرݨ تے شرمندگی محسوس تھیوے، تے جنہیں دے پیشواویں دا ذکر ہی او ہووے جیڑھا صرف فرش تے نہ ہووے، فرش تے ہی ہووے تے عرش تے ہی ہووے۔ انہیں کوئی لوڑ نہیں جو کیمرے بند کراون، کھل تے پیغام ݙیو، ہیں کھلے چہرے نال ݙیو، کھلے سینے نال ݙیو، مگر اے او ݙے سڳدے جیڑھا آل محمد دا پیغام آل محمد دے حکم دے مطابق ݙیوے، آپوں ڳنڈھیا ہویا شئیں نہیں۔ ہیندے پہلے عشرے اچ تورات نازل تھئی ہے، زبور نازل تھئی ہے، انجیل ہیندے ݙوجھے عشرے اچ نازل تھئی ہے، قرآن مجید ہیندے تریجھے عشرے اچ نازل تھئے۔ اے او اللہ دا نیک مہینہ ہے جیندے وچ اللہ دے صحیفے نازل تھین، آسمانی کتب نازل تھین۔ ایندے وچ اللہ نے جیڑھا بندہ پورا سال اپݨی ڳل نہیں منوا سڳیا، ایندے وچ منواوے۔ تیاری کر، جݙاں 23 دی رات اوسی۔ فرمایا، اے کیا ہے؟ انا انزلناہ، اساں ایں قرآن کوں نازل کیتے، فی لیلۃ مبارکۃ، بابرکت رات۔ او کیڑھی رات؟ فیہا، اللہ اکبر، فیہا یفرق کل امر حکیم، جیڑھا کہیں دا مقدر اور حکمت والا فیصلہ ہے، او ہیں رمضان شریف اچ تھیندے، ہیں 23 دی رات اچ، انہاں لیالی قدر اچ، جیڑھے شب ہائے قدر پئے آندن۔ فرمایا پورے سال دا مقدر، کتنی زندگی ملݨی ہے، کتنا رزق ملݨے، کتنے مقدرات لکھیجݨن، کتنیاں برکات آوݨن، اے پوری زندگی دا تیرا شیڈول بݨدے ہیں ماہ رمضان دی لیلۃ القدر اچ۔ ہیں رمضان اچ زہرا دیاں دھیاں یتیم تھئیاں۔ ہیں رل ڳئن علی دیاں دھیاں، ہیں دین دی خاطر۔ تیرے تے میرے آوارہ تھیوݨ دی خاطر نہ۔ رات دے ایں ویلے ٻہہ کے آل محمد دا ذکر سݨاندا شریف مومن، چھیواں امام ٻیٹھے تے ہک بندہ اٹھے، فرمائے، مرثیہ پڑھ ہاں، نوحہ پڑھ ہاں۔ جݙے نوحہ پڑھے نا تے مولا رنن، تے مومن ہی رنن۔ مجلس ختم تھئی، چھیواں سردار انہاں دے پاسے ݙیکھ تے آہدے، ذکر جو حسین دا صرف تساں ناوے ٻیٹھے روندے، جعفر صادق دی اکھ پئی ہئی ݙیہدی۔ جتھاں جتھاں حسین دا ناں آندا ہا، اللہ دے ملائکہ ٻیٹھے روندے ہن۔ اللہ اکبر۔ اے ذکر، موسم اثر انداز نہیں تھیندے، وقت اثر انداز نہیں تھیندے ایندے اتے۔ وتی میں آہدا رہنداں، ساݙا ہک مزاج ہے، ساکوں رووݨ تاں آندے، مجلس ہووے، کوئی لہجہ بݨاوے، مجلس سݨاوے، لہجہ پسند آوے تاں رو پوندے ہیں، نہ آوے تاں نہ روندے۔ حسین کوں رنا سجاد۔ اللہ اکبر، نہ ذاکر دا انتظار ہے، نہ مجلس دی لوڑ ہے، نہ کہیں پڑھݨ والے دی لوڑ ہے، پاݨی ݙیکھے ہا رووݨ شروع تھی۔ مولا پاݨی نہیں پیندا تے روندی، کیف اشرب الماء وابی قد قتل عطشانا۔ او وی ٹھڈا پاݨی پی سڳدے جیندے اکھیں دے سامݨے اوندا بابا وہندے دریا دی مݨ تے تسا ماریا ڳیا ہووے۔ اللہ اکبر۔ بھاویں جو ٹھنڈے موسم دے وچ ماہ رمضان ہے، اے شریف عزادار، روزے دار کوں پتہ لڳدے نا جو پیاس دے نال حالت کیڑھی بݨدی ہے۔ ایں ٹھنڈے موسم وچ ہک ݙینہہ روزہ رکھیندی تے شام توں پیاس واسطے، ایں پاݨی واسطے کیویں تڑپ ہوندی ہے۔ تے 10 محرم جیڑھا ترے ݙینہاں دا تسا، اوندی حالت کیا ہئی؟ جیڑھے پاسے حسین ݙیہدا، کأن بینہ و بین السماء دخان، حسین کوں ایویں لڳدا جیویں دھواں پیا اݙدا ہووے۔ ہک مومن آہدے، میݙا دل کیتے، صحابی آیا تے جیلے پیاس تنگ کیتے نا تے ونڄ تے آکھاں، اکبر دا کریم بابا، ہݨ تاں میݙا حوصلہ جواب ݙے ڳئے۔ آہدے خیمے دے پچھوں حسین ڳیا کھڑا ہا۔ میں ݙٹھے سر جھکائی کھڑے، اکھیں اچ آنسو ہن۔ پتہ نہیں اکبر یاد آیا ہوسس، یا پتہ عباس کوں کھڑا روندا ہا، یا پتہ نہیں اے فکر اچ ہا، ہݨ میں کس ویساں، میݙی بھیݨ دا کیا بݨسی۔ اوں آکھے میں ݙٹھے ایویں تلوار دا آسرا گھن تے سر جھکا تے کھڑا ہا۔ میں قدمیں تے ہتھ لائے، ولا چہرے دو ݙٹھے جو اکھاں مولا تس کھا ڳئی ہے۔ ݙٹھے میݙے نال جو ٻولݨ پئے تاں تے پچھدا ہا جو کیوں آئیں؟ میں ݙٹھے حسین ترے دفعہ کوشش کیتی ہے، پر پیاس دی وجہ توں منہ ایݙا خشک ہا، زبان تالوں توں چھٹدی ناہی۔ ہونٹاں تے زبان پھیر پھیر کے ہونٹ ہی زخمی ہن، زبان ہی زخمی ہئی۔ اے ہوں ویلے میں سوچے، توں اپݨی تس دا شکوہ کرݨ آئیں، توں جوان ہئیں، اے ضعیف ہے۔ اے توں تاں چھڑا آپ پیاسا ہئیں، اے تاں اکبر کوں ہائی کھڑے۔ اللہ اکبر۔ اے تس کس واسطے ہئی؟ او شریف مومن، اللہ دی وحدانیت منواوݨ واسطے، دین ݙساوݨ واسطے، نماز ݙساوݨ واسطے، توحید دی عظمت ݙساوݨ واسطے، تیݙے عقائد دا تحفظ کرݨ واسطے۔ او شریفا، اتنی وݙی قربانی، خرچہ تاں ݙیکھ جو کتنا تھیا پئے۔ اللہ اکبر۔ ایݙا خرچ تھیا پئے۔ شریفو، آکھیا جو ہے مول صاحب تے ماہ رمضان ہے، وت میݙا دل آہدے ݙو جملے تیکوں زینب سیݨ دی یتیمی دے سݨاواں چا۔ راوی روایت کریندے، او آہدے اساں سݨدے ہاسے نبیاں دے سردار فرمایا، ایہو ماہ رمضان ہوسی جیندے وچ علی دیاں دھیاں یتیم تھی ویسن۔ اللہ اکبر۔ اے پہلا عشرہ گزرے، ہک صحابی ہے نال 40 بندہ گھن کے، تلواراں گھن کے۔ اے آہدے میں کوشش کیتی ہے جو مولا دے نال رہواں، علی منع کر ݙتے۔ جݙاں آئی ہے نا 19 دی رات، تے راوی آہدے میں نال ڳیاں اپݨے بندے گھن کے، تے جݙاں پہنچیاں تلواریں کو نیاماں چوں اساں کڈھے، علی مولا گھر دا دروازہ کھولے، کیوں آئے ہو؟ مولا آپ تاں فرمیندے ہاوے جو ایہو مہینہ ہے جیندے وچ اے ݙاڑھی خون نال خضاب تھیسی۔ اساں تہاݙے نال رہݨا چاہندے ہیں۔ علی مولا فرمائے، نہیں، واپس ٹر ونڄو۔ اے آہدے اساں واپس تاں ٹریوں تے سوچیندے ریہوں، میݙا اللہ شالا ایہا رات نہ ہووے۔ اللہ اکبر۔ شالا ایہا رات نہ ہووے۔ شرفا، ٻہوں اوکھی رات۔ چند راتاں جیڑھیاں آل محمد تے اوکھیاں ہن، انہاں چوں ہک ہے 19 ماہ رمضان ہے۔ أجركم على الله۔ سݨ ہا جملہ، مول صاحب پیا آہدن، دنیا آہدی ہے حسین وݙا مظلوم ہے۔ اے آیت اللہ شہید مرتضیٰ مطہری دے جملے، او آہدے میں آہدا نہیں، علی دی مظلومیت دی حد نہیں۔ اللہ اکبر۔ کربلا جے تئیں حسین جیندا رہے، کہیں دی جرات ناہی جو علی دیاں دھیاں دے خیمے دے نیڑے ویندا۔ اے او آہدن علی او مظلوم ہے، علی ݙیہدا رہے، زہرا کوں تازیانے لڳدے رہے۔ أجركم على الله۔ او شریف مومن جیڑھا اڄاں سوچیندا ٻیٹھا ہے، ہک محفل آئی، کجھ بندے ٻیٹھے آئے، کہیں پچھا ہے جو مظلوم کون ہوندا ہے؟ ہک شخص ٻول آئے، اوں آکھیا مظلوم او ہوندا ہے جیڑھا قتل ہو ونڄے۔ ٻیا شخص ٻولے، اوں آکھیا نہیں، مظلوم او ہوندا ہے جیندا مال کوئی لٹ گھنے۔ یا رووݨ دی آواز آئی ہے میرے مولا علی دی، علی آہدے مظلوم او نہیں ہوندا جیندا مال کوئی لٹ نیوے، مظلوم او نہیں ہوندا جیڑھا بے دردی نال قتل ہووے۔ علی مولا فرمیندن مظلوم او ہوندا ہے جیندے ڳل اچ رسیاں ہوون، اوندے سامݨے اوندی زوجہ کوں تماچے لڳدے۔ اے أجركم على الله، کائنات قربان، علی ݙیہدا رہے تے جیندا رہے۔ اے اللہ اکبر۔ شریفا، نبی دا چاچا جناب حمزہ، حمزہ دا قاتل مسلمان ہو ڳیا ہا، کلمہ پڑھ گھدا، توبہ کر گھدی ہئی۔ واتی جݙاں نبیاں دے سردار دے سامݨے آیا، مصطفیٰ فرمیندا، میݙے سامݨے نہ آوے، میکوں حمزہ دی شہادت یاد آندی۔ میں قربان، علی 25 سال زہرا دے قاتل ݙیہدا رہے، جیندا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ شرفا، زخمی تھیا ہا علی، ضرب لڳی ہئی، تیݙے سݨے ہوئے جملے۔ شرفا، جݙاں علی مولا وصیت شروع کیتی ہے، صاحب سراج غم لکھدا ہے، ساری اولاد علی مولا سݙی ہے۔ أجركم على الله۔ رو کے علی فرمیندا ہے، میݙی ساری اولاد حسن دے حوالے۔ وت آہدا ہے، حسن توں حسین دے حوالے۔ آہدا ہے، حسین توں میݙے غازی دے حوالے۔ اے أجركم على الله، جے جملہ سمجھ گھدوئی مسئلے واسطے جملہ کافی ہے۔ جݙاں علی مولا آکھیا ہے، توں حسین عباس دے حوالے، جیویں علی مولا ستے ہوئے آئے نا، پیراں آلے پاسوں کہیں مستور دے رووݨ دی آواز آئی ہے۔ پچھدا ہے، حسن، کون روندی ہے؟ آہدا ہے، بابا، ماں پئی روندی۔ اڄ روکو من اللہ پچھا، علی، ام البنین کیوں رنی ہے؟ آہدی ہے، مولا، ساری اولاد حسن دے حوالے، حسن حسین دے حوالے، حسین غازی دے حوالے۔ ݙسا میݙا عباس کیندے حوالے؟ جیویں علی ستا ہویا بستر تے تڑپدا ہے، آہدا ہے، زینب میݙے نیڑے آ۔ جݙاں زینب سئیݨ آئی ہے، آہدا ہے، عباس، توں میݙی زینب دے حوالے۔ رو کے آہدی ہے، بابا، دھیاں دیاں پارتاں پتراں کوں ݙیویندیاں ہن۔ جے غازی میݙے حوالے، ݙسا میں زینب کیندے حوالے؟ تیں تاں سݨ چھوڑے، علی منہ تے ماتم کیتا ہے، آہدا ہے، حسین میݙا سجاد چا آ۔ جݙاں 3.5 سال دا سجاد آیا ہے، آہدا ہے، زینب دھی، توں سجاد دے حوالے۔ بازار ڄاݨن، دربار ڄاݨن، سجاد ڄاݨے تے زینب ڄاݨے۔ اڄ روکو مل اللہ، اڄ روکو مل اللہ۔ شرفا، 21 رمضان، میرے مولا آکھیا، میݙی مریم کربلا ٻچڑی، میݙی عقیلہ بنی ہاشم ٻچڑی، میݙا دل آہدا ہے تیݙی آواز سݨاں۔ زینب میکوں قرآن سݨا۔ آیت اللہ دستغیب شیرازی دے جملے، او آہدن، جݙاں علی فرمائے، میݙی دھی میکوں قرآن سݨا۔ اڄ روکو مل اللہ، بی بی سورہ مریم دی تلاوت شروع کیتی۔ جݙاں قرآن پڑھدیاں پنجویں آیت پڑھی ہے، سئیݨ چپ کر ڳئی۔ علی مولا آہدے، میݙی عزت آلی دھی، میکوں قرآن کیوں نہیں سݨیندی؟ آہدی ہے، بابا، گھر اچ ہاشمی جوان ودے ٹردین، انہاں دے سامݨے میں کیویں قرآن سݨاواں؟ تیں تاں سݨ چھوڑے، بستر تے تڑپائے علی، منہ پٹائے علی، آہدا ہے، ہاشمیاں دے سامݨے قرآن نہیں پڑھ سڳدی۔ شرابی دا دربار ہوسی، چادر منگدی راہسیں، چادر ݙیو، میݙی ماں دا جنازہ۔ وسيعلم الذين ظلموا أي منقلب